اے تساں تکنے پے ہو کہ جیڑی مین روڈ ہے رٹھوعہ ہریام برج نی، اس نا سروے کری رہی ہے ایف ڈبلیو او نی ٹیم۔ اوکے، جیڑی ٹاپ والی پائل کیپ ہے، اس نے اوپر باہر والی سائیڈ اپروں کلر ہونا پیا، اور اج کرین جیڑی ہے او اس سائیڈ آندی ہے۔ اج تکنے پے ہو کہ موٹر بائک جیڑا او وی جائی رہیا ہے اسلام گڑھ سائیڈ پر۔ اور اے سامنے جیڑی کمپنی نی بوٹ ہے او وی جائی رہی ہے۔ اج ویسے حیرت ہے کہ روڈ جیڑی ہے نا او بلاک کونی، ویسے نارملی جس لے وی اتھوں گزرو نا تے اتھے رانگ پارکنگ نی وجہ تو جیڑا اے روڈ ہمیشہ بلاک ہی ہونی ہے اور گڈیاں اس جگہ پھسیاں ہونیاں نے۔ اے تکنے پے سو مین چوک اسلام گڑھ نا۔ اساں واسطے بہت بڑا ایشو سی، مسئلہ سی۔ اس پانی بہت زیادہ گند سی، سمیل ٹائپ سی، تے بچیاں نے پینے آلا پانی نہیں سی۔ اساں واسطے ماشاءاللہ جناب فلٹر نا اہتمام کیتا، ساریاں چیزاں انہاں لوائی کے دتیاں۔ پھر غفور صاحب نا بہت بہت زیادہ شکریہ ادا کرنا، انہاں نی ٹیم نا شکریہ ادا کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور اج 21 مئی 2025 اور بدھ نا دن ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی پہلے میرپور سائیڈ نا وزٹ کرواساں اور پھر اساں جلساں جناب اسلام گڑھ سائیڈ۔ اور اج نے ولاگ وچ تساں کی ایک دعائیہ تقریب وچ وی نال کھڑساں۔ اور اس دعائیہ تقریب نی انویٹیشن وی کی دتی ہے ماڑے بڑے بھائی غفور حسین صاحب، جنہاں نا ایسر چکسواری نال تعلق ہے اور اے کے باربر شاپ نے ناں تو برمنگھم یو کے نے اندر او بزنس کری رہے ہیں۔ اور اتھا ماڑی میزبانی کرسن عثمان ارشد صاحب، بالکل جناب یوٹیوبر۔ انہاں نے علاقے چ میں اج جاساں اور اتھا ایک دعائیہ تقریب ہے، او وی تساں کی دساں۔ اس دعائیہ تقریب نا ولاگ بنانے نا مقصد اے ہے کہ اساں ساریاں واسطے ایک موٹیویشن ہے اور جنہاں بندیاں ایک کم کرایا ہوا ہے انہاں نی اپریسیشن ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ باقی ڈیٹیل جیڑی ہے او آہستہ آہستہ تساں کی نالو نال دیساں۔ اے مناظر تساں تکنے پے ہو رٹھوعہ ہریام برج میرپور آلی سائیڈ اپروں، جتھوں مین روڈ تو لنک جڑا سٹارٹ ہونا ہے، اتھے ایف ڈبلیو او نی ٹیم جڑا سروے کری رہی ہے۔ اور اے اج نی ماشاءاللہ بہت بڑی نیوز ہے، کیاں کہ جس لے اوپر ٹاپ اپر کم شروع ہوسی تے نال جڑی روڈز نا کم ہے، او اس سائیڈ اپروں نویں چنگی تو لئی کے تے رٹھوعہ ہریام برج تک۔ اے سامنے تساں تکنے پے او مین کوٹلی روڈ، اور اس نے سامنے بالکل جناب نویں چنگی ہے، اور اتھوں اے لنک سٹارٹ ہونا وے، اے رستہ جانا وے رٹھوعہ ہریام برج نے ٹاپ اپر۔ اور اس جگہ پر ٹیم اج سروے کری رہی ہے، کیاں کہ دوواں سائیڈاں پروں جڑا لنک ہے، اسلام گڑھ سائیڈ تو وی اور میرپور کوٹلی روڈ تو وی، اتھا تک جڑی روڈ ہے، اے ایف ڈبلیو او بناسی۔ میں پہنچی آیا واں رٹھوعہ ہریام برج آخری پلر نے کول، اور تکنے پے ساں کہ پانی جڑا ہے او بدستور اوپر ہی جائی رہیا ہے، اور اس سائیڈ پر جڑا ستواں سٹیپ ہے اس نے پر کم ہونا پیا، اور ادھروں رنگ والا پروسیس جڑا او وی کنٹینیو ہے۔ اچھا، ہن کول جلنے آں، تساں کی اس سائیڈ نی تھوڑی ڈیٹیل دینے آں۔ جی جناب، تساں تکنے پے ہو کہ جڑی ٹاپ والی پائل کیپ ہے، اس نے اوپر باہر والی سائیڈ اپروں کلر ہونا پیا، اور اج کرین جڑی ہے او اس سائیڈ آندی ہے۔ اور جڑا بیس والا جڑا پلر ہے، اس نا بالکل اینڈ والا جڑا حصہ ہے، او تھوڑا رہی گیا ہوا ہے۔ باقی اس نے اندروں جڑا نا کمپلیٹ رنگ مکمل ہوئی چکیا ہوا ہے۔ باقی یہ ہے کہ تساں کی آخری جڑا پلر ہے، اس نے پر دساں نا، تے جڑا تکنے پے ہو تساں کہ ستواں سٹیپ ہے جڑا، اس نے جڑا ہے شٹرنگ تقریباً مکمل ہونے آلی ہے۔ ستواں سٹیپ جڑا ہے، او اس سائیڈ فائنل ہوئی جاسی۔ باقی کھڑے سریے جڑے سن، او میرپور آلی سائیڈ پر کمپلیٹ ہوئی گئے سن، تساں کی میں لاسٹ ولاگ ہی دسیا سی۔ اور اے سی اج نی اپڈیٹ میرپور سائیڈ نی۔ آخری پلر پر جڑا ستواں سٹیپ ہے، اس نے اندر جڑا او فائنل ہوئی گیا ہوا ہے، جڑا رنگ پروسیس، اور اس کی باہر آلے پاسوں جڑا نا شٹرنگ کی لاک کرنے پے، اور اج راتی جڑا نا اس نے اندر کنکریٹ پروسیس جڑا او مکمل ہوئی جاسی۔ اور باقی جناب اس سائیڈ تساں تکنے پے او، جڑا رنگ نا پروسیس ہے، او وی تھوڑا ہی رہی گیا ہوا ہے۔ اور باقی جڑا نا اس نے اندر جڑا او دوبارہ تو جڑا فولڈنگ لگسی، جڑا ٹاپ والی پائل کیپ ہے، اس نے اندر ٹاپ والے پلر نے اندر، اور پھر اس نے اندروں جڑا او کلر ہوسی۔ فی الحال اسی باہر والی سائیڈ اپروں رنگ کرنے پے۔ اور اچھا، ہن جلنے آں تساں کی لئی کے اسلام گڑھ والی سائیڈ اپر، اور اتھوں بیساں اج بوٹا چ اور جاساں جناب اسلام گڑھ سائیڈ۔ اج تکنے پے او کہ موٹر بائک جڑا او وی جائی رہیا ہے اسلام گڑھ سائیڈ پر۔ اور اے سامنے جڑی کمپنی نی بوٹ ہے او وی جائی رہی ہے۔ اے سامنے تساں ویو تکنے پے او اسلام گڑھ سائیڈ۔ جی جناب، فائنلی ویو تکنے پے او تساں اسلام گڑھ سائیڈ۔ اور بن جڑا ہے اس کی سیٹ کرنے پے، اے تکنے پے اس سائیڈ وی کافی زیادہ مٹی کڈی ہے اور اس سائیڈ سٹی ہے اور اتھوں جڑا نا مٹی چائی کے کھڑنے پے بالکل بن نے اوپر۔ سامنے وی اس ٹائم وی جڑا نا تکنے پے تساں مشین لگی ہوئی ہے اور مٹی چائی کے کھڑنے پے۔ اے سارا ایریا جڑا نا اے کل خالی کر چھوڑیا۔ او تکنے پے جڑا میں کل جس جگہ نی میں نشاندہی کیتی سی نا، اسے جگہ پر جڑا نا او مٹی سٹن لگے ہوئے نے، کیونکہ اسے جگہ زیادہ خطرہ سی باہرلی سائیڈ اپروں۔ اور باقی اس سائیڈ پر جڑے لمبے سریے نا، او لان لگے ہوئے نے۔ کھڑے سریے جڑے ٹاپ اپر لگنے سن، جڑے میں کل تساں دسیا سی، او اج اس سائیڈ پر ورک شروع ہے اس نا۔ دو سائیڈاں جڑیاں او مکمل ہوئی چکیاں نے اور تیسری سائیڈ پر جڑا نا او ورک ہونا پیا اور کھڑے سریے جڑے نے او اس سائیڈ لانے پے۔ جیسے یہ مکمل ہوسن، پھر ستویں سٹیپ نی جڑا نا او شٹرنگ مکمل ہوسی۔ اور جس طرح میرپور والی سائیڈ پر اج ستواں سٹیپ جڑا او فائنل ہونا پیا، اسے طرح اسلام گڑھ سائیڈ پر وی ستواں سٹیپ جڑا او مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ باقی رنگ والا پروسیس ہے، او وی تساں تکنے پے او۔ اس نے اندر فولڈنگ نے اندر بندے جڑے نا او کھلی کے تے رنگ کرنے لگے ہوئے نے اس سائیڈ وی، لیکن اس سائیڈ تھوڑا کم سلو ہے، جس طرح میرپور والی سائیڈ پر تقریباً مکمل ہونے لگا ہے۔ اور بن نی ریپیئرنگ جڑی ہے، او اس لے ٹاپ پرائرٹی اپر ہے۔ اور کیونکہ اے جڑا کم ہون لگیا ہوا ہے نیچے رنگ والا، اور باقی جڑا ہوا ہے، جتنے دن اے خشکی چ کم ہوئی جاوے، اتنا بہتر ہے، اور ایک سپیڈ نال کم ہون لگیا ہوا ہے۔ اور اے سی اپڈیٹ جناب اسلام گڑھ سائیڈ نی اج نی۔ میرپور سائیڈ نا اساں وزٹ کیتا ہوا ہے اور پھر اساں جناب آئے ہاں اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ نی وی جڑی اپڈیٹ ہے کمے نی، او تساں نال شیئر کیتی ہے۔ اور ہن جناب جڑا اج نا ساڑا اگلا سفر ہے، اس نا ہن آغاز کرساں اور تساں کی جناب نالو نال رکھساں۔ اور پہلے جناب تساں کی اسلام گڑھ بازار نی سیر کراساں اور پھر اسلام گڑھ بازار چوں گزری کے اساں اگلے اساں کیڑے شہر جانے آں، کیڑے علاقے چ جاساں، بلکہ او وی تساں نال شیئر کرساں۔ اس جگہ تو جڑا ہے او رٹھوعہ ہریام برج نی روڈ جڑی ہے او سٹارٹ ہونی ہے، اور اے جڑی جگہ ہے نا، اس جگہ تک جڑا او رٹھوعہ ہریام برج نی روڈ جڑی ہے او کمپلیٹ ہوسی، اور اس تو اگے جڑا ہے اے اسلام گڑھ بازار جڑا او سٹارٹ ہوئی جانا ہے۔ اس پوائنٹ تو کنی کے اور جتھا تساں اج نے ولاگ ہی تکیا ہوا، جتھا سروے ہوئی رہیا ہوا نویں چنگی نے کول، اس جگہ تک جڑا اے ساری روڈ جڑی ہے، پل نے اپروں وی جلے مکمل ہوئی جاسی، اور جڑا پل نا حصہ مکمل ہویا، اس نے اپروں وی روڈ اور جڑی سائیڈاں پر جڑی روڈ ہے، اے ساری روڈ جڑی ہے، اے ایف ڈبلیو او جڑا او مکمل کرسی انشاءاللہ۔ اے تساں ویو تکنے پے او اسلام گڑھ بازار نا۔ اج ویسے حیرت ہے کہ روڈ جڑی ہے نا، او بلاک کونی۔ ویسے نارملی جس لے وی اتھوں گزرو نا، تے اتھے رانگ پارکنگ نی وجہ تو جڑا اے روڈ ہمیشہ بلاک ہی ہونی ہے اور گڈیاں اس جگہ پھسیاں ہونیاں نے۔ اے تکنے پے تساں مین چوک اسلام گڑھ نا، اور اتھوں ساڑا سفر ہن اگلی سائیڈ شروع ہوئی جاسی۔ اگر ماڑی یوٹیوب فیملی چ اس ایریے نے کوئی بندہ آوے تو او میسج کر سکنا میں، یا اتھوں گزری کے اگے جانے ہون۔ اے اگے آئی گیا ہے گورنمنٹ بوائز ہائی سکول اسلام گڑھ۔ جی جناب، آخر کار جڑا او منزل پر پہنچی آئے آں اور تساں کی میں ویو کرانا، تکی سکنے ہو۔ اے جناب مسجد ہے، اے ماڑے جڑے دوست ن عثمان ارشد صاحب، انہاں نے گراں نی مسجد ہے۔ اور اتھے اچھنے نی وجہ کیا ہے؟ اے جناب، تساں کی دسنے آں، اساں گل کرساں عثمان بھائی نال اور تساں کی ساری ڈیٹیل جڑا او خود دسن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قاسم بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت کیسی ہے؟ الحمدللہ۔ اور سناؤ؟ بہترین۔ ماشاءاللہ، بڑا خوبصورت علاقہ ہے، بڑے پیارے علاقے چ رہنے ہیں جناب۔ اگے ہر پاسا جناب بڑی گرینری اور اتھا گرمی نی جڑی ہے نا شدت پتہ لانا تھوڑی گھٹی ہے۔ بالکل، بالکل۔ تے اور سناؤ، سب خیریت ہے؟ الحمدللہ، تے قاسم بھائی۔ جناب، تساں نی سپیشل انویٹیشن سی اور میں اج ادھروں ولاگ بنایا، تے میں آکھیا جناب، اج باقی جڑے ماڑے تکنے آلے انہاں کی وی نال ہی کھڑنے آں۔ بالکل۔ اور اس نی مین وجہ اے سی، میں پہلے وی ولاگ وچ بایا ہوا کہ اے جڑا ولاگ وچ شامل کرنے نی مین ریزن اے ہے کہ اے جڑا نا اساں اے جنہاں بندیاں اے کم کرایا ہوا ہے، بالکل۔ اے انہاں واسطے وی جناب اساں اپریسیشن دینا چاہنے آں۔ اور جڑے باقی جڑے تکنے آلے نا، تکنے آلے ساڑے بھیناں انہاں بھرا۔ واسطے موٹیویشن ہے۔ بالکل، یہ گل۔ ٹھیک ہے، اس وجہ تو اے ولاگ جس شامل کری رہے ہیں۔ تو باقی ہے کہ جناب جڑے ساڑے اوورسیز بھین بھائی نے، اور ہر مشکل وچ ماشاءاللہ اساں نال بالکل او ساتھ کھڑنے۔ دینے ساڑا۔ اچھا جی عثمان بھائی، اساں اندر مسجد نے آئی گئے ہاں۔ بالکل۔ تے ہن تساں دسو جناب اگلی صورتحال۔ اے جناب جڑی جگہ ہے مسجد فاطمہ الزہرا، ڈھوک راجگان، درڑا بنگ۔ ٹھیک ہے۔ تے اے اتھے تساں موجود ہو اج۔ تے باقی ماڑے پچھے تساں تکی سکنے ہو، پانی نا فلٹر لگے آ۔ بالکل ہی گل ہے۔ اے چیک کری سکنے ہو، نال اس نی ٹنکی ٹکی ہوئی ہے۔ صحیح ہے۔ اے چیک کرو، اے آر او سسٹم ہے، اے پانی کی فلٹر کرنا تے مڑی اگے کولر وچ جانا تے کولر تو اگے جڑا اتھے بچے پانی پینے۔ ٹھیک ہے۔ اساں واسطے بہت بڑا ایشو سی، مسئلہ سی، اس پانی بہت زیادہ گند سی، سمیل ٹائپ سی، تے بچیاں نے پینے آلا پانی نہیں سی۔ تے ٹھیک ہے۔ پھر میں جناب ماڑے بہت ہی پیارے انکل ہن یو کے تو، غفور حسین صاحب۔ ٹھیک ہے۔ تے انہاں نا اس تو تعلق ہے، اے کے باربر شاپ نے اونر ہن برمنگھم یو کے تو۔ جی، جی۔ تے انہاں جناب کو میں ریکویسٹ کیتی ہے، انہاں تے انہاں نی ٹیم ملی کے اساں واسطے ماشاءاللہ جناب اے فلٹر نا اہتمام کیتا، ساریاں چیزاں انہاں لوائی کے دتیاں سی۔ ماشاءاللہ۔ تے باقی تساں قاسم بھائی کدے اگے اچھو، چیک کری سکنے ہو۔ اے فلٹر لگی گیا، ساریاں چیزاں۔ ٹھیک ہے۔ اے کولر ہے قاسم بھائی، ٹھیک ہے۔ اے چیک کرو، پانی نی سپیڈ چیک کرو۔ بالکل ہی۔ تے اے ٹھنڈا پانی ادھروں قاسم بھائی۔ زبردست۔ اس تو علاوہ جڑا بندہ پانی بھرنا چاہنا اپنے گھرے واسطے، ٹھیک ہے۔ اے قاسم بھائی اس نا پائپ چھوڑے اساں، اوکے۔ اے اچھا بوتل رکھیا اپنی وچ بھریا پانی، او اپنے گھر وی کھڑی سکنا۔ زبردست، زبردست۔ تے باقی باہر میں ٹوٹی اس وجہ تو نہیں لائی، کئی بچے انگرے ہونے، جی، او ضائع کری کھولی چھوڑنے۔ بالکل، نہیں، اے پانی ظاہر ہے ایک یونیک ہے، بالکل۔ کیونکہ فلٹر ہویا پانی ہے، ویسے نارمل پانی ہوئے نا تو اس نیچے ہور چیز ہونی ہے۔ جی، جی۔ تے بہرحال جی، اساں شکریہ ادا کرنے آں غفور صاحب نا۔ او نا بڑے درد دل رکھنے آلے بندے نے اور بڑا احساس کرنے آلے بندے نے، ماشاءاللہ۔ جڑے خاص طور پر اس طرح فلاحی کم ہیں نا، انہاں چوں بڑا انٹرسٹ رکھنے نے ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ نی ذات انہاں جزا دے اور انہاں نے ساتھیاں جنہاں اے کم کیتا ہوا ہے۔ تے باقی ہے کہ ہن اگے انشاءاللہ مولوی صاحب باقی حضرات وی آئے ہوئے نے، تے دعا شعا منگساں۔ انشاءاللہ تے دعائیہ تقریب ہوسی۔ میں نکا جہا ایک سیٹ اپ کیتا، گرمی بہت زیادہ قاسم بھائی۔ جی، دوست احباب کوئی چند کٹھے کیتے نے، گراں چوں چند بندے آ گئے۔ تے انشاءاللہ تعالیٰ اس نی دعا خیر کرواساں۔ ٹھیک ہے۔ تے باقی یہ کل میں اس نی سٹارٹنگ کری چھوڑی سی۔ مطلب میں یہ ٹھنڈا ہوئی جائے پانی، سارے معاملات ڈن ہوئی جائے۔ بالکل صحیح۔ نہیں، میں اگر پانی پیتا جناب، بڑا ماشاءاللہ اچھا ٹیسٹ ہے پانی نا۔ تے باقی جناب میں لاسٹ پر غفور صاحب نا بہت بہت زیادہ شکریہ ادا کرنا، انہاں نی ٹیم نا شکریہ ادا کرنا، جنہاں جناب اس بیک ورڈ ایریا اس تکنے اس سائیڈ پر بالکل ہی گل ہے، تے اس بیک ورڈ ایریا وچ جناب چیک کری سکنے ہو، فلٹر نصب کریا، سارا کریڈٹ انہاں کی جانا۔ بہت شکریہ عثمان بھائی، تساں نا وی جڑا تساں سپیشل میکی انوائٹ کیتا ہوا ہے، اور غفور صاحب نا وی شکریہ کہ جناب انہاں اتنا بڑا ماشاءاللہ کم کیتا ہوا ہے اور ایک صدقہ جاریہ نا کم ہے اور ماشاءاللہ چیریٹی ورک ہے، اور اس نی وجہ مین یہ سی ایڈ کرنے نی کہ اے جڑا وا اساں واسطے ایک موٹیویشن ہے۔ جی ویورز، اے تساں ساری ڈیٹیل سنتی ہے عثمان بھائی کولوں، اور ہن جناب تھوڑی دیر تک باقی علماء حضرات وی جڑے اتھا کچھ موجود ہیں اور باقی اہل محلہ جڑے ہیں او وی اتھا آئی رہے ہیں، تے او جناب ایک دعائیہ تقریب ہوسی، تے اس تو بعد جناب اساں اجازت چاہساں۔ قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا حساب الميزان۔ یا رب العالمین، یا غفور الرحیم، جو کلمات طیبات ادا کیے، حاضری کا اہتمام کیا گیا، یا الہی بالخصوص غفور صاحب نے جو مسجد کا فلٹر وغیرہ لگوایا، یا الہی بالخصوص حافظ صاحب نے ختم شریف پڑھا، اپنی پاک بلند بارگاہ میں قبول اور منظور۔ والسلام کے والدین کریمین، تابعین، تبع تابعین، خلفائے راشدین، تمام انبیاء کرام علیہم السلام، ازواج مصطفیٰ، اولاد مصطفیٰ، اہل بیت مصطفیٰ، اصحاب مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی پاک بارگاہ میں پیش کرتے ہیں، قبول اور منظور فرما۔ بالخصوص یا الہی غفور صاحب کے خاندان سے تعلق رکھنے والے جتنے افراد اس دنیا فانی سے چل بسے ہیں، انہیں جنت الفردوس میں اعلیٰ ارفع مقام عطا فرما، ان کی قبر کی حشر کی منزلیں آسان فرما۔ یا الہی بالخصوص شکیل بھائی یہاں پر تشریف لے کر آئے، قاسم بھائی یہ میرپور سے تشریف لے کر آئے، حافظ وسیم صاحب، نعمان صاحب، عثمان ارشد صاحب، یا الہی تمام کو قدم قدم اس کا اجر عطا فرما۔ یا الہی تمام کو قدم قدم اس کا اجر عطا فرما۔ تمام کا آنا قبول فرما۔ یا الہی غائبانہ طور پر سب کی مدد فرما۔ بالخصوص یا الہی غفور صاحب، ان کی فیملی پر خاص اپنا فضل اور کرم عطا فرما۔ یا الہی اس عشق کا واسطہ، اس محبت کا واسطہ، اس پیار کا واسطہ، یا الہی غفور بھائی کے کاروبار میں خیر و برکت عطا فرما۔ دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما۔ یا الہی ان کے خاندان سے تعلق رکھنے والے جتنے حضرات بیمار ہیں، ان کو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جتنے حضرات پریشان حال ہیں، تمام کی پریشانیوں کو دور فرما۔ جتنے حضرات مصیبت میں مبتلا ہیں، تمام کو مصیبتوں سے چھٹکارا عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ حبیبہ محمد وعلی آلہ وصحبہ۔ جی جناب، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ اسے نال میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ کی تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔